الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وثيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا وثيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام وقال خزنتها سلام عليكم طبتم طبتم فادخلوا وقالوا الحمد لله الذي صدقنا وعده صدقنا وعده تبوأ من الجنة حيث نشاء فنعم أجر فنعم أجر العاملين حتى وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام
وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. فنعم أجر العاملين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. صدق الله العظيم. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ਕੰਗੀ ਹੋਵੇ
زلف محبوب دیوا اونچ میرے دی آقا بن جائے جوتی تے میں یار دے پیری آوا یار دے پیری آوا جے سونا دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاوا غلام فریدا کتے مل پو سونا اونوں رو رو حال سناوا تے آکھ جاواں آ میں ڈٹو کرا بیٹھی داری ایدائی میں ڈیار نہیں آیا ایدائی میں ڈیار نہیں آیا شلا خیر خوے او دے دم دی ہار سنگار چنگا نہیں لگدا کس شے تے نظر نہ جمدی سجنا والے عید مناون تے میں رات گزارا غم دی غلام فریدا یار دے باجو میڈی عید کسے نہ کم دیتے آکھی جاواں آ میں ڈھولا کرا بیٹھی داری حجوبے رکر دے بن بن کتارا تیرا نام لے کے زندگی گزارا تیرا نام لے کے زندگی گزارا ہجوں میر کر دے نبل بن کتارا تیرا نام لے کے زندگی گزارا تیرا نام لے کے زندگی گزارا جدا یاد اندر جدا یاد اندر لگی عمر ساری آ میں ڈھولا کرا بیٹھی زاری آ میں ڈھولا کرا بیٹھی زاری میں مقدی مکاوا میں مقدی مکاوا تو جتے ہو میں غاری آ میں ڈھولا کرا بیٹھی زاری آ میں ڈھولا کرا بیٹھی زاری